باك سرزمین شاد باد کشور خزین شاد باد تو نے عزم عالی شان ارض پاکستان مرکز یقین شاد دغزی پر دستا وا ډیر زبردست ده وګړه ودر است تیرا کا کومل سلطنت پایند آباد زند آباد شاد آباد منزل مراد سا ویدا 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 ٹھیک تو ٹھیک تو جی ترنند مخش بس مخش مخش پروشا کومل سلطنت سسی سا زند آباد پایند زند آباد ٹھیک ولش کی پوتے بعد بول رہا سی ہے هو دے هوا قوم ملک سلطنت زندہ باد پاکستان زندہ باد پاک سر زمین سرباز اوتے قوتے هوا قوم ملک سلطنت باد زندہ باد اوتے قوتے هوا پریک دا اور یو دای ریو ارض زمین سرباز ملک کمال کمال مر وادے کا وادے ہوا بات کیا دے درشان پوچھا کی لوکینا یار وہ بھائی اللہ پاک تے کامیاب لرا خیر دے جتنے بس